يعني استنى شوية، ماشي مش مشكلة. مش عم بحكي مين يعني، لا هو بس ماشي، ما احنا حتى هنشرح لو غير مش لاينز برضه، بس يعني على طول ولا ايه؟ مش 11 ونص ولا 11؟ طيب هو كده ابتدي ولا على طول؟ طيب موضوع النهارده عن ال pre operative assessment of cardiac patients undergoing non cardiac operations. أهمية الموضوع ده جاية من إن في complications بتحصل during non cardiac operations reaching about 7 to 11% rate of complications and up to 40% of those complications are of cardiac origin. بالإضافة إن عندنا mortality rate of 0.8 to 1.5% depending on safety precautions طبعا. فأهمية الـ preoperative assessment ده إن أنا appropriately assess patients to inhibit أو to decrease الـ operative complications. إيه الـ purpose of assessment؟ أنا ليه أعمل assessment للـ patient؟ عشان assess the current medical status and the cardiac risks. طبعا cardiac risks of development of cardiac complications during or after surgery. و I recommend the strategy that may influence short term and long term outcomes. ان انا اشوف البيشنت واعمل له جود اسسمنت واعمل بعض الاستراتيجيز ان انا اقلل الكومبليكيشنز بيري اوبراتيف. طيب طبعا احنا عندنا تو ارمز اوف اسسمنت، احنا عندنا بيشنت وعندنا اوبريشن، فاحنا وي هاف تو اسس ذا اوبريشن و اي هاف تو اسس ذا بيشنت. اسسمنت اوف ذا اوبريشن ده عشان نشوف السيرجيكال ريسك اوف اوبريشن على الكاردييك بيشنت، هل هي low risk of development of cardiac complication ولا intermediate risk ولا high risk. assessment of the patient هشوف هو عنده current medical status بتاعته، عنده active cardiac condition ولا لا، اشوف ال functional capacity بتاعته، اشوف ال clinical risk factors بتاعته اخبارها ايه. طيب اول حاجه assessment of the operation، عشان هو ال patient داخل يعمل non cardiac operation، فانا هشوف ال operation دي low risk ولا intermediate risk ولا high risk. low risk of A و intermediate و high risk على ايه؟ ان هو estimated 30 day cardiac event rate اللي هو زي cardiac death with myocardial infarction unstable angina 1% ولا 1 to 5% ولا اكتر من 5%، ده حسب risk of operation على ال patient. طبعا low risk operations زي ما احنا شايفين حاجات ال minor operations يعني superficial operations عامة اللي في ال skin او breast او dental operations زي thyroid operations eye operations asymptomatic carotid intervention minor gynecological and orthopedic and urological operations. While intermediate risk operations from 1 to 5% cardiac risk دي اللي هي عامة ال intraperitoneal operations زي cholecystectomy مثلا، symptomatic carotid intervention، peripheral arterial angioplasty، endovascular aneurysm repair، head and neck surgery، major orthopedic neurological أو urological operations، renal transplantation و intrathoracic non-major operations. ال high risk operations طبعا دي اللي بيبقى فيها high risk of developing cardiac events، ودي عادة اللي بيبقى فيها high vascular content أو فيها bleeding loss عالي زي aortic and major vascular surgery، open lower limb revascularization أو amputation، duodenal pancreatic surgery و liver resection، esophagectomy، pneumonectomy، total cystectomy. كل دي بيبقى فيها high risk of bleeding و high و long standing operations او long duration operation، فبيبقى فيها ستريس عالي على البيشنت وممكن يحصل له complication. طيب بعد ما انا الاوبريشن فيها انا اقدر اقول كده ان الاوبريشن فيها تو assessment، انها اول حاجه الريسك اوف اوبريشن، ثاني حاجه هي urgent ولا non urgent. ده تو arms اوف اوبريشن، هل هي urgent ولا non urgent، ولو هي مش urgent هتبقى اشوف الريسك بتاع الاوبريشن. assessment of the patient two arms برضو، هشوف هو عنده active cardiac condition ولا لا دلوقتي او ما عندوش active cardiac condition. لو ما عندوش active cardiac condition هأسس الحاجات الثلاثة اللي قصادنا دي، هشوف عنده exclude active cardiac condition، هشوف functional capacity بتاعت ال patient، وهشوف clinical assessment of risk factors. طيب شفنا ال operation risk بتاع ال operation عامل ازاي، هنشوف ال active cardiac conditions اللي ممكن تبقى عند ال patient. عامة الحاجات الميجر اللي هي
ischemic heart disease, unstable angina, chronic stable angina, Canadian class 3 أو 4, أو acute أو recent myocardial infarction أقل من 1 month, أو عنده decompensated heart failure, أو عنده severely symptomatic valvular heart disease, أو عنده significant arrhythmias زي بيجيله مثلا paroxysmal ventricular tachycardia أو significant atrial tachycardias أو كده. طيب assess the functional capacity بتاعت patients زي ما احنا شفنا الـ functional capacity دي متقسمة حسب الـ metabolic equivalence من 1 ل 4 ومن 4 ل 10 وأكثر من 10. من 1 ل 4 patient can take care of himself, يقدر ياكل أو يشرب أو use the toilet أو walk indoor أو around the house أو walk 100 meters on level ground. ده لغاية 4 metabolic equivalence. من أول 4 لغاية 10 بقى حاجات مور يعني exertional شوية, بيقدر climb two flights of stairs أو walk up a hill أو do heavy work around the house like scrubbing floors or lifting heavy objects, أو يقدر participate in strenuous sports like swimming أو tennis أو football أو basketball. أكتر من 10 طبعا هو يقدر يعمل أكتر من الحاجات دي يعني. طيب الكلينيكال ريسك فاكتورز اللي ممكن تبقى عند العيان برضو ان هو يكون عنده ischemic heart disease, عنده previous myocardial infarction, او عنده previous unstable angina, او عنده دلوقتي chronic stable angina, عنده heart failure, عنده stroke, جاله قبل كده stroke او transient ischemic attack, عنده renal dysfunction, creatinine اكتر من 2 mg per deciliter او creatinine clearance اقل من 60 ml per minute per square meter surface area, او عنده diabetes mellitus requiring insulin therapy. اي حاجه من الريسك فاكتورز دي consider risk factor for developing post operative او during intra operative cardiac complications. طيب ايه الانفستيجيشنز اللي احنا قبل ما ناخد الجايد لاينز اللي ممكن عندنا بيقدر يعملها كاردييك بيشنت؟ عندنا طبعا الحاجات المشهوره الاي سي جي والايكوكارديوجرافي والستريس اي سي جي, وعندنا نون فارماكولوجيكال نون انفيزيف ستريس زي ستريس ايكوكارديوجرافي او ستريس تكنيشيم, او عندنا في الاخر كورونري انجيوجرافي. تمام دي الحاجات المشهوره. طيب نبتدي ناخدهم واحده واحده كده قبل ما ناخد الجايد لاينز. طبعا الاي سي جي مش ريكومندد الحقيقه في كل الكاردييك بيشنتس, ولكن العيان لما يكون عنده ريسك فاكتور زي عنده ischemic heart disease او heart failure او stroke او حاجه زي كده ممكن نعمل له اي سي جي لو هو داخل يعمل انترميديت او هاي ريسك سيرجري, وده حتى مدينه كلاس 2A مش كلاس 1 انديكيشن. ده يورينا اهميه ان الاي سي جي يعني الانديكيشن بتاع اي سي جي مش مهم قوي في البيشنت اللي داخل يعمل اوبريشن يعني, عشان في بعض الانستيسيولوجيست يعني بيستريس ان هو لازم نشوف الاي سي جي, لازم نشوف ايكو, لازم نعمل. لا الحقيقه هو كلاس 2A عيان عنده ريسك فاكتورز وداخل يعمل انترميديت او هاي ريسك سيرجري. طيب حتى الايكوكارديوجرافي برضو على الرغم من اهميته ولكن واخد كلاس 2 او كلاس 2B كمان. كلاس 2 انديكيشن ان هو يكون بيشنت عنده ديسنيا اوف انون اوريجين او عنده هارت فيلير وذ ورسنينج ديسنيا, برضو داخل يعمل انترميديت او هاي ريسك اوبريشن ممكن نعمل له ايكو كارديوجرافي وده واخد برضو كلاس 2. طبعا كلاس 2B ان الواحد عنده نون ال في فانكشن في اخر سنه عامل ايكو قبل كده within a year, ان انا مفيش داعي ان انا اخش اعمل ري اسسمنت ثاني في ال في فانكشن يعني لو عنده دوكيومنتيشن اوف ال في فانكشن within a year. وده برضو زي ما قلت لكم مش واخد كلاس 1 انديكيشن يعني. طيب الستريس تيست هعمله امتى للعيان؟ العيان ده هعمل ستريس تيست للعيان طبعا عنده ريسك فاكتورز برضو, هناخد في الجايد لاينز كام ريسك فاكتور وداخل يعمل انهي اوبريشن, بس يكون عنده جود اكسرسايز كاباسيتي عشان يقدر يعمل يجري على تريد ميل, يبقى عنده متوالك ايكويفالنت اكتر من 10, وداخل يعمل سيرجري بريسك معين غالبا برضو هيبقى هاي ريسك اوبريشن, وعنده اكتر من 2 او 3 ريسك فاكتورز. فانا اعمل له ستريس تيست عشان ايفالويت عنده كارنت اسكيميا ولا لا, وده واخد كلاس 2A انديكيشن. طيب النون انفيزيف فارماكولوجيكال ستريس تيستينج زي الانديكيشن بتاعت الاكسرسايز اي سي جي, ولكن عيان عنده بور فانكشنال كاباسيتي, عيان عنده بور فانكشنال كاباسيتي يعني الميتابوليك ايكويفالنت بتاعته اقل من 4, فانا مش هيقدر يعمل اكسرسايز على تريد ميل, فانا اعمل له نون انفيزيف فارماكولوجيكال ستريس زي دوبيتامين ستريس ايكو او فارماكولوجيكال ستريس مايوكارديال بيرفيوجن ايمجينج, وعنده طبعا elevated cardiac risks زي ما هنشوف في الجايد لاينز يعني. طيب البري اوبراتيف كورونري انجيوجرافي
هل ده indicated؟ class 1 indication اعمله في الحاجات اللي زي guidelines اللي بتقول ان انا اعمل فيها coronary angiography، زي عيان عنده ST elevation myocardial infarction دلوقتي هلازم اعمله urgent angiography primary PCI، واحد عنده non-ST elevation myocardial infarction هخش اعمله early invasive intervention، واحد عنده unstable او chronic stable angina canadian class 3 او 4 uncontrolled على medical treatment لازم اخش اعمل له coronary intervention او angiography وintervention لو indicated. كل دول واخدين class 1 ودي زي الclass 1 indications of coronary angiography العادي. فلو لقيت اي حاجه من الحاجات دي ده class 1 ان انا اعمل له preoperative coronary angiography. الحقيقه لو ما عند البيشنت ما عندوش اي حاجه من الحاجات دي مش لازم اعمل له coronary angiography، هتبقى واخده class 2 بي بي او 3 ايا كان فمش indicated يعني. طيب الكرونري ريفاسكولاريزيشن انا دخلت عملت له كرونري انجيوغرافي برضو ريفاسكولاريزيشن زي نفس الانديكيشنز بتاعت الانجيوغرافي. لو انا دخلت عملت له انجيوغرافي حسب الانديكيشنز الارجنت برايمري في الاس تي اليفيشن او ايرلي انفيزيف في نون اس تي او عنده ستيبل انجينا كنديان كلاس 3 او 4 هخش اعمل له انجيوغرافي وهعمل له بالتالي ريفاسكولاريزيشن لو انا لقيت في انديكيشنز اللي كده. طيب لكن الحقيقه routine coronary revascularization is not recommended before non-cardiac surgery to reduce preoperative cardiac events. يعني لو واحد ما بيشتكيش من الحاجات الـ class 1 indications دي مفيش داعي ان انا اعمل له routine coronary angiography and revascularization، ودي واخده حتى class 3 يعني not recommended يعني. طيب يعني معنى ذلك ان انا لو patient known عندي ان هو ischemic heart disease وستيبل وماشي على medical treatment حتى لو انا عارف ان عنده coronary stenosis بالدجري معينه حتى لو اكتر من 70% بس كنترول على ميديكال تريتمنت وعنده ستيبل انجينا كنديان كلاس 1 او 2 وداخل يعمل انترميديت ريسك سيرجري او حتى ايفن هاي ريسك مش انديكيتد ان انا اخش اعمل ريفاسكولاريزيشن بدون داعي يعني ما دام هو حتى مش سيمتوماتيك على ميديكال تريتمنت يعني. طيب انا عملت ريفاسكولاريزيشن للبيشنت هخش اعمل له امتى اوبريشن بعد الريفاسكولاريزيشن؟ صحيح الجايد لاينز بتقول حسب البيشنت عامل ايه، وات تايب اوف ريفاسكولاريزيشن، عامل بالون ولا انجيوبلاستي ولا عامل بيرميتال ستنت ولا عامل دراج ليتنج ستنت ولا عامل الكورونري ارت باس جرافت. الحقيقه العيان لو عامل كابج في اخر ان ذا باست 6 ييرز وداخل يعمل نون كاردياك نون ايرجنت سيرجري ممكن ندخله من غير انجيوجرافيك ايفالويشن لو هو اسيمبتوماتيك. عيان عامل كابج within 6 years asymptomatic داخل يعمل non urgent cardiac surgery مفيش داعي ان انا اعمل له angiographic evaluation لو هو asymptomatic. طيب العيان اللي عامل بالون angioplasty class 1 indication ان انا اوقف الانتي بليتلتس بعد 14 يوم after 14 days وادخله operation بيرميتال ستنت after 30 days اقدر اوقف الانتي ديول انتي بليتلت ثيرابي واقدر ادخله all generation drug eluting stents بعد سنه اقدر ادخله new generations بعد 6 شهور اقدر ادخل البيشنت. الحقيقه في يعني الكونتينيويشن او ديسكونتينيويشن اوف اسبرين ده حسب الريسك اوف اوبريشن، هل فيها بليدنج ريسك ولا لا، وهل الاوبريتور عامل جود هيموستاسيس للبيشنت افتر اوبريشن ولا لا. فانا لو انا عندي سسبيشس ان انا في بليدنج ريسك عالي وان في هيبقى الهيموستاسيس بتاع العيان مش قد كده، فانا الحقيقه الافضل ان انا اوقف الاسبرين وده كلاس 2A سواء اوقف او ما اوقفش ده وقت كلاس 2A اوقف الاسبرين قبل الاوبريشن، والحقيقه المفروض بتوقف 5 to 7 days قبل السيرجري وارجع الاسبرين بعد الاوبريشن حسب الهيموستاسيس بتاع العيان. طيب بعد ما خدنا الاوبريشن لو ريسك ولا انترميديت ريسك ولا هاي ريسك والبيشنت عنده اكتف كارديك كونديشن ولا لا واسست الفانكشنال كاباسيتي بتاعته وشفت عنده ريسك فاكتورز ولا لا، اشوف الستيب وايز ابروتش بتاع الاوبريشن وبتاع البيشنت هقدر اعمل فيه ايه. عندنا 7 ستيبس كلها حوالين التو ارمز اللي هما الاوبريشن والبيشنت. طب هنبتدي انهي الاوبريشن ولا البيشنت؟ طبعا هنبتدي بالاوبريشن حسب الاوبريشن. لو ايرجنت اوبريشن ان عيان عنده ريسك دلوقتي جاله حصل له مثلا سيفير اكسيدنت وعمل فيه بليدنج فانا مش هقعد استنى اعمل له اسيسمنت، مش هقدر لسه هوديه يعمل اي سي جي واعمل ايكو واعمل له اكسرسايز، لازم ادخله ايرجنت سيرجري. فعشان كده اللي بيحكمني في الاول هو السيرجري مش البيشنت. طب الاوبريشن
urgent هدخل العيان على طول. طب لو مش urgent هنتكلم بقى في بقية الجايدلاينز. بقية الجايدلاينز برضو بتتبادل ما بين البيشنت والاوبريشن. هرجع اشوف البيشنت من هرجع اشوف الاوبريشن، اشوف الاوبريشن من هرجع اشوف البيشنت حسب الستيبس اللي عندنا. طيب الارجنت اوبريشن هدخل العيان، لو مش ارجنت هشوف العيان. لو العيان عنده اكتف كارديك كونديشن ولا مش اكتف كارديك كونديشن. ثالث حاجه لو مش عنده اكتف كارديك كونديشن هرجع اشوف السيرجيكال ريسك اوف اوبريشن. الاوبريشن دي لو ريسك، انترميديت ريسك ولا هاي ريسك. هشوف الريسك بتاع الاوبريشن من هرجع اشوف الفانكشنال كاباسيتي بتاعت العيان، low functional capacity ولا intermediate ولا good functional capacity. بعد اشوف functional capacity هرجع اشوف الoperation. مع الfunctional capacity دي الoperation دي intermediate risk ولا high risk operation مع poor functional capacity. طيب شفت الoperation او surgical procedure intermediate ولا high risk مع الfunctional capacity، هرجع اشوف risk factors. طب risk factors بتاعت العيان عنده كام risk factor، واحد ولا اثنين ولا ثلاثة. بعد ما اشوف risk factors هشوف هدخل العيان هعمل له نون انفيزيف تيست ولا او هعمل له انفيزيف تيست او لا. طيب اول حاجه الارجنت سيرجري، لو احنا عندنا ارجنت سيرجري هدخله يعمل اوبريشن تمام. طب لو مش ارجنت سيرجري هرجع اشوف العيان عنده اكتف كارديك كونديشن ولا لا. وزي ما احنا قلنا الاسبرين هوقفه او مش هوقفه، ده واخد كلاس 2A، الاثنين واخدين ايكوالي كلاس 2A حسب الهيموستاسيس بتاع البروسيجر اللي هو داخل يعملها. طيب لو العيان عنده اكتف كارديك كونديشن يعني معناها عنده انستابل او سيفير انجينا او عنده ريسنت ام اي اقل من 1 مانث او عنده دي كومبنسيت هارت فيلير او عنده سيجنيفيكانت اريثميز او عنده سيفير فالفولار هارت ديزيز سبيشال لو سيمبتوماتيك، مش هدخل العيان. طب هبوستبون البروسيجر عشان اعالج الكونديشن الاكتف او انستابل اللي عند العيان وبعد كده ادخله سيرجري. طب لو ما عندوش اكتف كارديك كونديشن هرجع اسس الاوبريشن، ريسك بتاع الاوبريشن هل هي لو ريسك اوف ديفلوبمنت اوف كارديك ريسكس انترميديت ريسك ولا هاي ريسك اوبريشن. طيب لو لو ريسك اوبريشن اقدر ادخل العيان تمام، وده واخد كلاس 2A انا من غير اسسمنت اوف ذا بيشنت، خلاص العيان ما عندوش اكتف كارديك كونديشن واللو ريسك اوف سيرجيكال بروسيجر هدخله سيرجري. طب لو الاوبريشن انترميديت او هاي ريسك سيرجري هرجع اشوف البيشنت عنده ايه، هرجع اسس الفانكشنال كاباسيتي بتاعت البيشنت. برضه احنا هتتقسم من 1 تو 4 ميتابوليك ايكويفالنس، من 4 ل 10 او اكتر من 10 ميتابوليك ايكويفالنس. طب لو الفانكشنال كاباسيتي بتاعت العيان جود فانكشنال كاباسيتي، طب good functional capacity دي واحنا عندنا الاوبريشن خلاص هي مش low risk، هي intermediate او high risk operation، بس العيان عنده good functional capacity class 2A ان انا ادخل العيان. صحيح انا هشوف ممكن اديله titrated low dose of beta blocker او statin therapy او لو دخل يعمل vascular operations، دي هنقولها بعد كده الـ indications بتاعت الحاجات دي او هناخدها بعد الـ stepwise approach اللي احنا هنخلصه ده. فكلاس 2A لو جود فانكشنال كاباسيتي وانترميديت او هاي ريسك اوبريشن هو يخش. طب لو مودريت او بور فانكشنال كاباسيتي، لا انا هنا هرجع اشوف الاوبريشن تاني، اشوف الاوبريشن هقسمها، انا قلت انترميديت او هاي ريسك هرجع اقسمها انترميديت ولا هاي ريسك. لو انترميديت ريسك اوبريشن زي ما احنا خدناها وعيان مودريت فانكشنال كاباسيتي انا ممكن ادخله سيرجري، ده واخد كلاس 2A. طب لو العيان عنده هاي ريسك surgical procedure، لا لو هاي ريسك surgical procedure والعيان عنده moderate او low functional capacity هرجع اسس الكارديك ريسك فاكتورز بتاعت العيان اللي احنا خدناهم MI انجينا diabetes renal insufficiency stroke او renal failure او heart failure. طيب لو العيان عنده اثنين ريسك فاكتورز او اقل فانا class 1 ان انا ادخله high risk surgery حتى لو العيان عنده moderate او low functional capacity، بس طبعا انا لازم برضو اعمل له لو عين هارت فيلير او اسكيميا او كده ادي له تايتريتد لو دوز بيتا بلوكر على الاوفر 1 او 2 ويكس وستاتين ثيرابي خاصه لو داخل يعمل فاسكولار اوبريشنز واس انهيبيتورز خاصه لو العين عنده ال في سيستوليك ديسفانكشن. يبقى كلاس 1 انديكيشن لو العين عنده اقل من 2 ريسك فاكتورز ومودريت او لو فانكشنال كاباسيتي وداخل يعمل هاي ريسك اوبريشن ان انا ممكن ادخله لو عنده 2 ريسك فاكتورز او اقل. طب لو العين عنده اكتر من 3 ريسك فاكتورز او 3 او اكتر ريسك فاكتورز، لا هدخله في النون انفيزيف ستريس تيستينج اللي هو اكسرسايز اي سي جي لو عنده فانكشنال كاباسيتي بتاعته
كويسه يقدر يعمل يجري على تريد ميل او نون فارماكولوجيكال نون انفيزيف ستريس تيست لو العين بور فانكشنال كاباسيتي. طيب دخلته يعمل كارديك ستريس تيست هشوف عنده اكستنسيف اسكيميا ولا مودريت او مفيش ستريس انديوسد اسكيميا. لو مفيش او عنده مودريت ستريس انديوسد اسكيميا انا ممكن ادخله كلاس 1 ان انا ادخله سيرجري. طب لو عنده اكستنسيف اسكيميا اضطر اعمل له ريفاسكولاريزيشن حسب بقى انا الكلينيكال ستيتس بتاعت الكرونريز بتاعته، هعمل له بالون بس انجيوبلاستي ولا هعمل له بير ميتال ستنت ولا هعمل له دراج ليوتينج ستنت ولا هعمل له كابج، وهدخله سيرجري حسب ما انا قلت بالون بعد 2 ويكس بير ميتال بعد 6 ويكس اول دراج ليوتينج ستنتس بعد 12 مانثس وريسنت او نيو جينريشنز دراج ليوتينج ستنتس بعد 6 شهور اقدر ادخله جراحه. لا ده فارماكولوجيكال ستريس تيست. يا اقدر اقول زي ما كارديو بريفوجن ايمجينج اقدر اقول لو ولا مودريت ولا هاي ريسك، او قصدي اكستنسيف اسكيميا ولا مودريت اسكيميا ولا سمول سايز اوف اسكيميا. فالسايز اوف اسكيميا ده حسب غالبا بيبقى بالبرفيوجن ايمجينج، مش الاكسرسايز اي سي جي العادي ده بيقول بس في اسكيميا او لا يعني. تمام طيب يعني تلخيصا كده الستيبس دي انا زي ما قلت لكم احنا ما بين التو ارمز حسب الاوبريشن وحسب البيشنت. اول حاجه هنبتدي بالاوبريشن، لو هي ارجنت هضطر ادخل العيان، لو مش ارجنت هشوف العيان عنده اكتف كارديك كونديشن تمنعني ادخله ولا لا، لو عنده مش هدخل العيان وهستابلايز البيشنت اول ما انا ادخله، لو ما عندوش اكتف كارديك كونديشن هرجع اشوف الاوبريشن، لو الاوبريشن لو ريسك ولا انترميديت ريسك ولا هاي ريسك، لو لو ريسك اوبريشن هدخل العيان، طب لو انترميديت او هاي ريسك اوبريشن هرجع اشوف العيان تاني اشوف الفانكشنال كاباسيتي بتاعت العيان، لو الفانكشنال كاباسيتي بتاعته كويسه هقدر ادخل العيان، لو مش كويسه هرجع اشوف الاوبريشن تاني. انا خلاص قلت لو انترميديت هاي ريسك، لو هدخل انترميديت او هاي ريسك هشوف فانكشنال كاباسيتي، لو الفانكشنال كاباسيتي كويسه هدخله، لو مودريت او بور فانكشنال كاباسيتي هرجع اقسم الانترميديت والهاي ريسك اوبريشن، لو هي انترميديت ريسك اوبريشن او هاي ريسك هشوف الريسك فاكتورز بتاعت العيان، لو ريسك فاكتورز اقل من 2 هدخل العيان، لو اكتر من 3 او اكتر هعمل له ستريس تيست. ستريس تيست هيطلع سيفير اسكيميا او اكستنسيف اسكيميا هدخله يعمل ريفاسكولاريزيشن، لو عنده مودريت اسكيميا او ما عندوش اسكيميا هدخله يعمل سيرجري. تمام طيب طبعا دي الجايد لاينز اوف بروفيلاكتيك كورونري ريفاسكولاريزيشن ان ستيبل كاردييك بيشنتس، طبعا كلها واخده كلاس 2 بي او كلاس 3 انديكيشنز. زي ما قلت لكم لو العيان ما عندوش ام اي اس تي اليفيشن انستابل انجينا او نون اس تي ادخله ايرجنت كورونري انجيوغرافي او اعمله ريفاسكولاريزيشن، او عنده اكستنسيف اسكيميا موجوده في الستريس تيست ده انديكيشن ان انا اعمل له، لو ما عندوش حاجه من الحاجات دي طبعا كلهم واخدين كلاس 2 بي او كلاس 3 انديكيشن. هو واحد بس اللي عمل ولا اتنين؟ خلاص الواحد اللي عمل اللي ما جاش، اللي لو النهارده في حد معاك وما جاش هنعمل جنبه غياب. طيب ماشي تمام بس هو مثلا مكان يعني دلوقتي مثلا خلينا نقول ده هتبقى هنا الدرجه وتمجي هنا ما فيش درجه يبقى غين وتمجي انت. طب اللي حضر بس ياخد اللي حضر، لا مش اللي حضر كطلبه، اللي حضر كبرزنتيشن هم الطلبه حضورهم ازاي في اللوك بوك، هي حضرتك مديهم على المحاضره وهم عندهم بس، لكن هنا ده برزنتيشن بس. طيب زي ما احنا شفنا الباثوفيسيولوجي اوف بيري اوبراتيف مايكارديال انفاركشن ده حسب حاجتين اساسيتين، اول حاجه الستريس بتاع الاوبريشن، لان احنا عارفين الستريس اوف كاردييك اوبريشن بي نون كاردييك سيرجري عامه بيبقى فيه ستريس هرمونز بتطلع، في ادرينالين نور ادرينالين في كورتيزون في فازوكونستريكشن بيحصل، في هيموديناميك ستريس على العيان، فده اول حاجه ممكن يحصل بلاك رابتشر طبعا او ثرومبوس فورميشن، ممكن يحصل كورونري فازو سباز، ممكن يحصل فايبرينوليتيك اكتيفيتي بيبقى فيها ديسفانكشن، ممكن يحصل بليتليت اكتيفيشن او هايبر كواجولابيلتي للبيشنت.
او حسب لو في بليدنج في من الاوبريشن بيبقى في مايوكارديال اكسجين سبلاي ديماند ميس ماتش. ودي ده الباثوفيسيولوجي التو باثوفيسيولوجي باثويز بتاع الكارديا كومبليكيشنز اللي ممكن تحصل اثناء او بعد الاوبريشن. طيب لا قصده تريتمنت بتاع البيشنت يعني تمام مش انا ما اعرفش العين هيجي له انهي من دول اثناء الاوبريشن يعني فده التريتمنت بتاع البيشنت. طيب الانديكيشنز اوف بيتا بلوكر والستاتينز والاس انهبيتورز والحاجات دي الحاجات المين دي اللي احنا بنشوفها طبعا زي ما احنا شايفين من السلايد دي ان البيتا بلوكرز عامه تو ذا ليفت سايد ده ان فيفر اوف لو كاردييك ريسك ان هو يحصل له بيقلل الريسك اوف كاردييك بيشنتس والتو ذا رايت سايد ده اللي هو بيزيد الريسك مع استخدام البيتا بلوكرز. فاحنا شايفين ان كلهم سواء البيسبرولول او ميتوبرولول او اتينولول كلهم ناحيه الليفت سايد فده ان فيفر اوف لو كاردييك ديفلوبمنت اوف لو كاردييك ريسك لو انا استعملت بيتا بلوكرز بري اوبراتيف يعني. طيب ايه الانديكيشنز ان انا ادي بيتا بلوكر؟ طبعا ان انا الـ سواء العين الاسكيميك بيشنت عنده مايوكارديال اسكيميا او عنده قبل كده مايوكارديال انفاركشن فده كلاس 1 ان انا ادي له بيتا بلوكرز وخاصه لو تيتريتد دوز اوفر 1 اور 2 ويكس قبل الاوبريشن اوبتيمم 30 دايز قبل الاوبريشن لو في امكانيه. وبس الحقيقه بيتا بلوكرز نوت ريكومندد لو العين داخل يعمل لو ريسك سيرجري مش لازم اعمل له ادي له بيتا بلوكر او اعمل له تيتريشن. لكن لو داخل يعمل انترميديت او هاي ريسك سيرجري وعين عنده اسكيميا قبل كده فده ريكومندد ان انا ادي له بيتا بلوكر واعمل لها تيتريشن 30 days before operation أو at least one week before surgery. طيب ال pre-operative statin use برضو أنا شايفين من السلايد أنها in favor of أن أنا أدي statin أنها بتقلل cardiac risks pre-operative برضو أن أنا أديها 30 days أو at least one week before surgery وخاصة العينين اللي داخلين يعملوا vascular operations ده بيبقى good choice أن أنا أديهم statin قبل ما يخشوا يعني. طيب الاس والاي ار بيز طبعا هما واخدين كلاس 2 اي انديكيشن انا العين اللي عنده ال في سيستوليك ديس فانكشن او عنده هارت فيلير ان انا اعمل له ادي له اس انهبيتورز او اي ار بيز ده لان بعمل استابيلايزيشن للكارديك كونديشن بتاعته قبل ما يعمل ما يخش يعمل السيرجري اتليست 1 ويك بيفور اوبريشن. و الحقيقه العينين اللي ماشيين على اس او اربز عشان عندهم هايبرتنشن ده يعني ممكن ان انا اوقف اعمل discontinuation للاس او الاربس one day before operation عشان ممكن بساعات بيحصل لهم hypotension. وفي العين الكاردياك عامه اللي ماشيين على الاس او اربس ممكن اعمل لهم discontinuation one day before operation عشان بيبقى في risk of hypotension during operation. طيب نعم هو بيبقى بيتا بلوكرز هو ماشي عليه لو يعني ولا اقدر اديله يعني لو ايه حتى لو انا ميكرو فور انا الدي اوف اوبريشن او دي اوف اوبريشن يفضل انا اوقف الايس عشان ما يحصلش هايبوتنشن لان من الانثيزيا ومن البليدنج وكده ممكن يحصل هايبوتنشن خاصه لو بياخد حاجات زي كده يعني. طيب فعشان كده الايس انهبيتورز withdrawal should be considered 24 hours before surgery when they are prescribed for hypertension they should be resumed after surgery as soon as blood volume and pressure are stable. طيب الكالسيوم شين بلوكرز الحقيقه في 2003 حصل عملوا ميتا اناليسز عشان يشوفوا السيجنيفيكانس اوف يوز اوف كالسيوم شين بلوكرز بري اوبراتيف لقوا انها سيجنيفيكانتلي بتريديوس اسكيميا وسوبر فنتريكولار تاكي كارديا وترين توورد ريديوس ديث اند ام اي. ولكن ال الحقيقه الميتا اناليسز فشلت انها تقول بالظبط او تحطها في الجايد لاينز ان انا اقول دي كلاس 1 انديكيشن انا ادي كالسيوم شين بلوكر قبل الاوبريشن. عشان كده هم قالوا ان احنا عايزين لارج سكيل ترايل از نيدد تو بروبرلي اسيس ان انا ادي كالسيوم شين بلوكر ولا لا بري اوبراتيف. طب النايتريتس الحقيقه زمان كان عندنا اعتقاد ان انا ادي بري اوبراتيف نايتريت ان انا ادي العين نيتروديرم باتش او ادي له بيمشي على نايتريت قبل الاوبريشن عشان اقلل الكاردييا complication during operation ان انا اقلل plaque rupture او اقلل coronary vasospasm. بس الحقيقه دي لقوا في الاخر انها بتعمل tachycardia وبتعمل hypotension فدوك class 3 indication ان انا ادي nitrate للعيان preoperative عشان المشكله الhypotension والtachycardia اللي هو بتحصل مع العيان.
الفا 2 ريسبتور اجونيستس الحقيقه برضو كونترا انديكيتد قبل العمليه عشان برضو بيحصل هايبوتنشن اثناء العمليه، فلازم لو واحد ماشي على حاجه زي كده لازم اوقفها قبل الاوبريشن. الحقيقه الهايبرتنسيف بيشنتس هناخدها في الجايد لاينز كمان شويه. لا هو ما هو البيتا بلوكرز قالوا احنا ممكن نمشي عليها ما فيش مشكله، لكن الاس انهيبيتورز لقوا انها بيحصل هايبوتنشن منهم. لكن الحقيقه لو العيان ضغطه عالي قبل الاوبريشن انا ممكن اديله، يعني ما خلي بالك دي في الاخر دي جايد لاينز، اتس جايد لاينز نوت يعني مش حاجه لازم انا استعملها. انا شايف العيان ضغطه عالي ولازم انزله له، انزله قبل الاوبريشن، وان انا هشوف العيان ده جريد 1 ولا 2 ولا 3 هايبرتنشن. لو جريد 3 هايبرتنشن لازم ابوستبون الاوبريشن اصلا اعمل good control of blood pressure. لكن لو الهايبرتنشن ده جريد 2 او 1 او 2 اللي هو اقل من 180 سيستول واقل من 110 دايستول، الحقيقه الجايد لاينز بتقول ممكن ادخله حتى لو البلد بريشر بتاعه 170 100 او كده. ما دي مش جايد لاينز يعني، لكن هو دي يعني حاجات يعني زي ما تقولي كده هم بيبقوا خايفين يعني، لكن هو مش في الجايد لاينز لا ممكن يخش العيان. تمام. طيب العين ماشي على انتي كواجلانس ولا لا؟ العين في بعض العينين ماشيين على وارفرين زي عينين الاترا فيبريليشن، عينين الفالف ريبليسمنت، او عينين ماشيين على نواكس ني اورال انتي كواجلانس زي العينين اللي عندهم في تي اي فينا ثرومب امبليزم قبل كده، او عندهم نون فيربلر اي اف. فدول الحقيقه ممكن ادخلهم اوبريشن، ولكن العينين الوارفرين بالذات ممكن هنقسمهم نصين، نخلي الورفرين لوحده ونخلي النواكس لوحدهم. يعني الورفرين لازم هوقف الورفرين وهمشي العيان على هيبرين او شورت اكتنج عامه انتي كواجلانت زي الهيبرين او الكليكسان. هي هوقفه قد ايه؟ يعني ممكن اوقفه فور 5 دايز، او انا فولو اب البي تي والاي ان ار. لو الاي ان ار بتاعه اقل من 1.8 خلاص وصل 1.8 انا هدخل العيان اوبريشن. طب هوقف الشورت اكتنج انتي كواجلانت امتى؟ الكليكسان عارفين هاف لايف بتاعه 12 ساعه، وانا اخر دوز اللي هي 12 ساعه قبل العمليه مش هديها له. والهيبرين هاف لايف بتاعته 4 اورز، فانا لو بياخد هيبرين 4 ساعات قبل العمليه مش هدي له. طيب ده الورفرين. طب لو بياخد نواكس، الحقيقه النواكس سواء الدابيجاتران او الابيكسابان او الريفاروكسابان، لو قالوا لو لو ريسك اوبريشن ممكن اوقفه فور 1 داي قبل الاوبريشن يعني. لكن لو انترميديت او ريسك اوبريشن اوقفه 2 تو 3 دايز قبل الاوبريشن. تمام. فالنواكس 1 داي لو لو ريسك اوبريشن، 2 او 3 دايز قبل الاوبريشن لو انترميديت او هاي ريسك اوبريشن. الورفرين يفضل فور 5 دايز، وان انا امشيه على الشورت اكتنج اور انتي كواجلانس. طيب في specific conditions كده عندنا ممكن ناخد نشوف هنعمل فيه ايه. لو عين عنده heart failure reduced left ventricular ejection fraction اقل من 35% وداخل يعمل surgery، خاصة لو vascular surgery او كده، طبعا recommended ان العين ده يكونتينيو على medical treatment بتاعه اللي هو beta blocker والACE والaldosterone antagonists. وانا لو اكتشفت العيان ده انه عنده ريسنت او عنده هارت فيلير ومش نون، يفضل ان انا ابوستبون الاوبريشن فور 3 مانثس، ان انا اعمل ستابيلايزيشن للعيان بالميديكال تريتمنت الاول قبل ما يخش اوبريشن. وبرده قايلين في جايد لاينز ان انا ريكومند ان انا ستوب الدوز اوف اس انهيبيتورز ات ذا داي اوف سيرجري فور ريسك اوف هايبوتنشن. طب لو العيان عنده هايبرتنشن زي ما قلت لكم، لو عنده جريد 3 هايبرتنشن اللي هو سيستول 180 او مور او دايستول 110 او مور، ان انا ابوستبون الاوبريشن لغايه لما اعمل له جود كنترول اوف بلاد بريشر. لكن لو العيان عنده جريد 1 او 2 هايبرتنشن، مفيش كلينيكال ايفيدنس او كلينيكال بينفيت فروم ديلينج سيرجري تو اوبتمايز الثيرابي زي ما احنا قلنا يعني. طيب عيان طب انا عايز استابلايز العيان ده اللي هو ال1 جريد 1 او 2 هايبرتنشن، وداخل دلوقتي ضغطه 170 والعيان بتاع التخدير مش عايز ينيمه، طب استابلايز بحاجه شورت اكتنج زي اديله كابيتن سابلينجوال مثلا او حاجه زي كده. ممكن اديله يعني
هو عامه الكابسول سابلينجال هو اللي هيبقى مر سيف وهو الاسرع في ان هو ممكن يظبط البلد بريشر حتى ينزله للليفل بتاع التخدير عايزه. هو عايزه مثلا 140 150 احنا انا ممكن اقول له جايد لاينز بتقول انا ممكن ادخل العيان ال 170 ده يعني ان هو جريد 1 او 2 هايبرتنشن انا ممكن ادخله مفيش اي بنفيت ان انا ااخر العيان يعني تمام او اظبطه بحاجات شورت اكتنج زي ما قلت لكم زي السابلينجال كابيتال مثلا. طيب بيشنتس عندهم بيشنتس مركبين بيرمنت بيس ميكر او اي سي ديز دول برضو ليهم بعض الريكومنديشن. اول حاجه ان انا اترن اوف الاي سي دي قبل الاوبريشن عشان ما يحصلش منه فايرنج ديورينج اوبريشن تمام. ولازم طبعا لما ترن اوف الاي سي دي لازم يبقى في افيلبل اكسترنال ديفيبريليتور عشان لو حصل اي مشكله ما اقدر ادي اكسترنال ديفيبريليشن دي سي. يفضل ان انا استخدم لو انا هستخدم كوتري استخدم باي بولر كوتري مش يوني بولر. لو انا اقدر نعرف الفرق بين اليوني بولر والباي بولر كوتري. اليوني بولر ده بيبقى بول واحد بس من الـ من البروب بتاع الكوتري. السيركت بتاعه الالكتريستي بترجع لغايه الجهاز ومعين او الجنريتور ومعين ترجع تاني لغايه البروب. لكن الباي بولر دي بيبقى بتبقى فيري شورت ديستانس ما بين فورسبس. يعني انا بحط فورسبس كده بحط عليه البروب بتاع الالكتريستي فبيعمل شورت سيركت ما بين التو ارمز اوف فورسبس تمام. ده باي بولر. ايه ميزته؟ ان انا بقلل كميه الالكتريستي اللي ماشيه في البيشنت يعني. لكن اليوني بولر ده السيركت بتبقى كبيره او بترجع لغايه الجنريتور وبعدين ترجع تاني للبروب ده ففي الكتريكال سيركت كبيره بتبقى العيان فيها يعني. لكن الباي بولر بيبقى فيري لوكالايزد اريا اوف الكتريستي تمام. طيب واستخدم اليوز اوف لوست بوسيبل امبليتيود بتاع الكوتري عشان ما اعملش اندكشن اوف اريثميا. ولو مركب بيس ميكر اعمله سيتنج على النون سينسينج مود عشان ممكن البيس ميكر يسنس اي حركه او اي حاجه ان هو امبلس او كده فيبقى مشكله. بقى انا اعمل بليسنج الماجنت على البيس ميكر واعمله على نون سينسينج مود عشان الاوبريشن. طيب في حاجه تانية لو العين مثلا عنده فالف ريبليسمنت عامل فالف ريبليسمنت او عنده سكيميك هارت ديزيز عنده روماتيك هارت ديزيز. العين ده طبعا لو ماشي على انتيكواجيليشن قلنا طبعا فالف ريبليسمنت هيبقى ماشي على وارفرين. هوقف الوارفرين وهدي له شورت اكتنج انتيكواجيلانس وفي نفس الوقت لازم اديله بروفيلاكتيك انتيبايوتكس تمام. لازم ادي عيان اللي عنده فالف ريبليسمنت او عامل عنده روماتيك هارت ديزيز سيجنيفيكانت فالف روماتيك هارت ديزيز لازم اديله بروفيلاكتيك انتيبايوتك عشان بروفيلاكس اجينست انفكتيف اندوكاردايتس. فدي حاجه مهمه يعني. ثانك يو. احنا كده خلصنا المحاضره بس ايه ده؟ يعني على ما عايز تخطف الكوردي؟ يعني انا دي؟ مش